اسلام عليڪم دوستو ڀڳت ڪنور رام 1885 ۾ هڪ زميندار جي گهر ڄائو جروار شهر ۾ ۽ هو ننڍپڻ کان ئي وٺي راڳ ۽ تصوف ڏانهن مائل هيو. ڪنور سچل سرمست ۽ شاهه ڀٽائيء جو مداح هو ۽ پنهنجي راڳن ۾ انهن جا بيت پڻ ڳائيندو هيو. هن پنهنجي فن کي ڪڏهن به ڌنڌو نه بڻايو، پر هن جي جهولي مسڪين ۽ لاچار ماڻهن جي واهر لاء سدائين کليل هوندي هئي. بيمار ۽ ٻڍڙي ماڻهن لاء ڪنول جو راڳ ماء جي لوريء جيان هوندو هو، انهن کي آرام اچي ويندو هو پنهنجي ڏکن سورن مان. ڪنور پنهنجي لهجي، راڳ ۽ آواز جي ڪري سڄي سنڌ ۾ مشهور هيو ۽ ان جي ڪري هن کي صوفي درگاهن، ٽڪاڻن ۽ دربارن ۾ گهرايو ويندو هو راڳ رهاڻ ڪرڻ لاء. ڪنور هميشه ڪوشش ڪندو هو ته غريب ۽ مسڪين ماڻهن جي خوشين ۾ شامل هجي. ڪنور مذهب پرست نه پر انسان پرست ماڻهو هيو ۽ هن پنهنجي راڳن جي ذريعي هميشه انسانيت ۽ امن جو پيغام ڏنو. جڏهن 1930 واري ٻوڏ ۾ مسڪين ماڻهن جا گهر تهس نهس ٿي ويا ته ڪنور پنهنجي آشرم جا دروازا سڀني مسڪينن لاء کوليا ڀلي مسلمان هجي ڀلي هندو هجي ڀلي هي گانو سنڌي ڀائرن ۾ تمام مشهور آهي ۽ هي گانو سلمان شاهه بودلي واري شاعر جنهن جو تعلق پير ڳوٺ جي راشدي خاندان سان آهي انهي لکيو. ڀڳت ڪنور رام گهڻو وقت پير ڳوٺ ۽ راڻيپور ۾ به رهيو. ۽ هن اتي چڱو وقت گذاريو پنهنجي صوفي ڀائرن سان. ڀڳت ڪنور رام پنهنجي زندگيء ۾ ڪڏهن به ڪنهن کي ڏک نه پهچايو ۽ هميشه غريبن جو ساٿ ڏنائين. جروار شهر ۾ هندو ۽ مسلمان ڀائرن جو پاڻ جهيڙو هيو هڪڙي زمين جي ٽڪري تي. مسلمان ڀائر چون پيا ته اتي مسجد ٺهي ۽ هندو ڀائر چون پيا ته اتي مندر ٺهي. ڪنور ٻنهي ڌرين کي چيو، اگر توهان کي رت وهائڻو آهي ته منهنجو وهايو، اگر توهان کي زمين لال ڪرڻي آهي ته منهنجي رت سان ڪيو. ۽ پوء مسئلو حل ڪرڻ لاء ڪنور پنهنجي زمين جو ٽڪرو پنهنجي هندو ڀائرن کي ڏنو ۽ انهن کي چيائين ته توهان وڃي اتي مندر ٺاهيو. هي به سنڌي آهن، توهان به سنڌي آهيو، جهيڙو جهٽو ڪرڻ ۾ ڪو فائدو ناهي، ڀائر آهيو پاڻ ۾، سنڌي ڀائر آهيو پاڻ ۾. ڪنور جاڏي ويندو هو، پنهنجي اخلاق ۽ امن پسند لهجي سان ماڻهن جون دليون کٽيندو هيو ۽ انسانيت جو پيغام ڏيندو هيو. ڪجهه ماڻهن کي ڪنور جون اهي انسان پرست ڪوششون ناپسند هيون، ان جي ڪري ان کي رڪ اسٽيشن تي شهيد ڪيو ويو. ڀڳت ڪنور رام جهڙي ماڻهن جي ڪري مون کي فخر آهي اڄ ته مان سنڌي آهيان ۽ سنڌ ۾ ڄميو آهيان.